فا لام قاف عین لام قاف نہیں، نون. خا لام جی. قاف کے آگے. عین لام قاف جی جی نون صاد را جی قاف تا لام یا جی یا لام جیم جی ماشاء تا اللہ. جیم دال تا با عین با لام غین نون فا سین جیم نون تا سین حمزہ لام کاف سین تا صاد فا تا شین میم سین خا شین یا ماشاء اللہ غین یا را غین با را میم تا را عین شین را عین سین را زا لام لام شین قاف را با سین میم. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ. وسیم بھائی آپ نے بہترین زبردست سنایا.